وارث مظلومین و مقتولین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ الطیبین الطاہرین فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا مولائی یا صاحب الزمان، ادرکنا ولا تہلکنا بحق امک وجدتک المظلومۃ المحرومۃ۔ یا ابا صالح یا مہدی ادرکنا۔ یا ابا صالح یا مہدی ادرکنا۔ یا ابا صالح یا مہدی ادرکنا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین المظلوم علیہ الصلوٰۃ والسلام، اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین علیہ الصلوٰۃ والسلام۔ یا ابا الفضل العباس علمدار علیہ الصلوٰۃ والسلام، ادرکنی فی سبیل اللہ بحق معصومہ سلام وصلوات اللہ علیہا۔ الہی عظیم عبادت منظور و مقبول فرما۔ بہت اوکھا وقت، یعنی اس وقت نوں معصوم فرمیندن کہ او وقت ہے جس وقت بیٹھے ہو کہ کوئی جیݙا وݙا مریض ہووے، اس ویلے اس نوں ہی نیندر آ ویندی ہے۔ اس ویلے دے، اس وقت دے بارے فرمان ہے۔ تہاݙا رووݨ ٻولݨ نہیں، صرف ٻہہ ونڄݨ وی تے ٻہہ کے سوچدا رہݨا، جیݙے شریف تے غریب گھر نوں لٹیا کیوں ونڄے۔ اے تاں ساݙیاں ذاکرین جو تہاݙی توجہ کوئی نہیں۔ اس ظالم دور اچ جیڑھے دھیاں بھیݨاں رلا کے آندن، او بے غیرت نہیں۔ انہاں دے جگر اچ زخم ہن علی دیاں دھیاں دیاں چادراں دا۔ اے ویلا نصیب نوں جگاوݨ دا ویلے۔ اے قبولیت دا وقت ہے۔ جیڑھی اڄ قبول نہ ہوسی اس ویلے، اے قبولیت دے لمحات ہوندن۔ اور دعا منگݨ زحمت نہ سمجھی کرو۔ خوش قسمت ہن او لوگ جنہاں نوں خدا نے توبہ اور دعا دی مہلت ݙتی ہوئی ہے۔ سارے آمین آکھیے۔ رحمان اللہ، ذکر پاک دا صدقہ حاضرین دے گناہ معاف فرما۔ سارے عزادار آمین مل کے آکھو۔ حاضرین دے، مرحومین دے درجات بلند فرما۔ بانیان، معاونین، اراکین، منتظمین و حاضرین مجلس دے رزق و مال اچ وسعت عطا فرما۔ میرے وطن نوں اس توں زیادہ عزت عطا فرما۔ عزاداراں نوں آپس اچ اتفاق، اتحاد، سالمیت عطا فرما۔ اپݨی وسعت، طاقت، حیثیت مطابق جتنی عزاداراں ذکر پاک کی شمولیت کیتی ہے، اجر عظیم عطا فرما۔ تنظیم دے، انجمن دے ماتمیاں دی زندگی دراز فرما۔ سبیل تک جس جتنی ڈیوٹی کیتی ہے، میرے مالک آل محمد دا صدقہ اجر عظیم عطا فرما۔ ظالم دور ہے، شریف دے عزتاں پردیاں دی خود محافظت فرما۔ جتنے بیمار ہن، بیمار کربلا دا صدقہ صحت عطا فرما۔ بھائی دے ٻچہ بیمار ہے، وفا عباس، ذکر دا صدقہ صحت عطا فرما۔ جعفری صاحب دا، جی سر، جعفری صاحب دا ٻچہ بیمار ہے، اڄ دی رات دا صدقہ صحت عطا فرما۔ بھائی ظفر عباس بیمار ہن، بیمار کربلا دا صدقہ صحت عطا فرما۔ تنظیم دے صدر بھائی حاجی مظہر خان صاحب نوں شفا نال لمبی زندگی عطا فرما۔ حاضرین اچوں جتنے بیمار ہن، تیری ذات بہتر ڄاݨدی ہے، جیڑھیاں دعائیں لباں تے نہیں آ سڳدیاں، قبول فرما۔ بے اولاداں نوں وارث عطا فرما۔ بھائی زوار، وارث علی، بھائی کاظم علی، مولانا یقین عباس، بھائی اورنگزیب، عنایت خان، ذاکر مخدوم، بھائی فیصل عباس، مخدوم علی رضا، مخدوم شہریار، مخدوم علی شیر، عون خان، تقی خان، بھائی ڈاکٹر مصطفیٰ، یہ جتنے عزاداراں ذمہ دعائیں لائین، جتنے بے اولاد ہن، وارث عطا فرما۔ زوار ظفر عباس، بھائی غلام شبیر نوں اڄ دی رات دا صدقہ حیاتیاں والے وارث عطا فرما۔ جنہاں عطا فرمائے نی، نیک نمازی بݨا۔ جی سر۔ بھائی اللہ دتہ، بھائی قیصر عباس بے اولاد ہن۔ جس شہزادے دی شہادت پڑھنی ہے، اسے دی مظلومیت دا واسطہ ای، رحمان اللہ وارث عطا فرما۔ میرے بانیان بھائی حاجی ملک قیصر عباس، ملک عون عباس، چاچا خادم حسین، انہاں دے حلال رزق اچ وسعت عطا فرما۔ انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ حلال رزق اچ وسعت عطا فرما۔ رحمان اللہ، صدقہ محمد و آل محمد دی عصمت و طہارت دا، ساݙے وارث پاک دے خروج پاک دی تعجیل فرما۔ ساݙا شمار مولا دے مخلص شیعاں اچ فرما۔ دعا قبول بحق محمد و علی و بتول۔ دعاواں دی قبولیت واسطے سارے بلند صلوات پڑھو۔ اللہ۔ ذکر پاک دی قبولیت واسطے مودت بھری بلند صلوات۔ ایک ایسی روحانیت آلی صلوات دی تلاوت فرماؤ، ہر عزادار دے گناہ ختم ہو ونڄن، ذکر پاک قبول ہو جاوے۔ اللہم صل علی محمد۔ انج نہیں، جیڑھا جیڑھا بندہ چاہندا ہے جو اس سال عاشور کربلا ہووے، اربعین کربلا معلیٰ ہووے، ہر عزادار تے واجب ہے، اچی صلوات پڑھو۔ اللہم۔ عزیز دے والد ماجد بیمار ہن، صدقہ بیمار کربلا دا مالک صحت عطا فرمائے۔ حاضرین اچوں جتنے حوائجات شرعیہ رکھدے ہو، مالک اللہ قبول فرمائے۔ تہاݙی ہمت، عظمت نوں سلام ہے۔ جیڑھے ٻہہ ڳئے ہو ضیافت ایمانی واسطے، ہک جملہ فضائل دا، اگر تساں قبول فرماؤ تاں۔ سارے عزاداراں دا دل ہے سئیں، سارے مودت بھری بلند صلوات پڑھو۔ اللہ۔ میرے پنجویں وارث ولایت، تاجدار ولایت دی بارگاہ اچ ہک شیعہ حاضر ہویا۔ اس آکھیا، سئیں، میں ہک فرمان سݨے جو تہاݙے پاک بابے جناب سید الساجدین فرمایا، جیڑھا بندہ میرے بابے حسین دی ہک دفعہ زیارت کرے، زواری کرے، اس نوں ست قبول حجاں دا ثواب ہے۔ اے ہتھ سلامت رہون، اے ہتھ سلامت رہون۔ شالا جیڑھے ٻولیندے پئین، اے ہتھ زریاں نال مس ہوون۔ حیدری۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، جیڑھے نہیں پہنچ سڳے، شالا اڄ دی فجر دا صدقہ اس وقت تک موت نہ آوی، جب تک انہاں پاک نگریاں دی زیارت توں مشرف نہ ہو۔ اور وطن آلیو، یقین کرو، پورے ملک دا مجمع، جملیاں دا ذمہ وار ہاں، مظلوم دی زیارت کوئی پیسے دی محتاج نہیں۔ معصوم فرمیندن، منشِ ناہ زوار اسے بݨنے جسے ہم چاہیں گے۔ بڑے بڑے امیر تہاݙے علاقے چ ویکھے ہن، گواڈیاں توں کلے لے لیندن بھائی جان۔ مربعے مل لے لینے، مظلوم دی زیارت نہ کرنی۔ جیڑھے چپ کر ڳئے ہو، جنہاں تے تھکاوٹ سوار ہے، میں انہاں نوں بھی تکلیف نہیں ݙیوݨا چاہندا۔ میں اتھوں تائیں پڑھیا، چھیویں وارث فرمیندن، پورا سال نمک نال، لوݨ نال ہر لقمہ لا کے کھاوݨا پوی، میرا شیعہ کھا لویں، مگر میرے دادے حسین دی زیارت قضا نہ کریں۔ اے ہتھ سلامت رہن، اے ہتھ سلامت۔ کل ایمان یک زبان نعرہ حیدری۔ بسم اللہ سائیں۔ اے اس سائل جی، بسم اللہ کرا حاجی صاحب۔ سائل کے عرض کیتا، میں سݨے تہاݙے بابے جناب سید الساجدین، جناب سجاد فرمایا ہے، جیڑھا میرے بابے حسین دی ہک دفعہ زواری کرے، اس بندے نوں ست قبول حجاں دا ثواب ہے۔ اللہ اکبر۔ اچھا، معصوم توں جس رنگ اچ، جس بندے جتنی علم اور معرفت دا او مستحق ہئی یا رکھدا ہئی یا قائل ہئی، معصوم نے اس نوں اونجھے ہی جواب ارشاد فرمائے۔ ایہا وجہ جو جناب مقداد، چاچا سائیں، جناب ابوذر، جناب سلیمان، جناب قمبر، انہاں دے ایمان دے علیحدہ علیحدہ درجے ہن، جن جتنی برداشت ہئی فضائل دی۔ شاباش۔ معصوم نے اتنا ہی فرمایا، معصوم فرمایا، میرے بابے ست دفعہ فرمائے۔ اے آہدے جی، میں سݨیا مولا ست حجاں دا ثواب۔ مولا فرمیندن، میں اللہ دی وحدانیت دی قسم، ست نہیں، 70 حج۔ جاڳ خدارا، جاڳ خدارا، کتاب دا نام ہے نور العین فی مشی الحسین۔ جداں میں زیارات تے ڳیا اربعین تے، میں کتاب نال لے کے آیا ہم۔ پہلی دفعہ جداں اربعین تے ڳیا ہم، کتاب میرے کول موجود ہے، کتاب دا حوالہ ݙتی کھلاں۔ جیڑھا اس پاک منبر تے ٻولے حسین دا ذاکر نہ سݙاوے، جیڑھا حق بیان کر کے مکرے او وی جاہل ہے، جیڑھا سݨ کے وت وی شک کرے، بندہ او وی چنڳا نہیں۔ اے ہتھ سلامت رہے۔ مولا ست حجاں دا ثواب، مولا فرمایا ست نہیں، 70 حج۔ ذکر دی قسم، اس بندے دے چہرے تے پسینہ لڑھݨا شروع ہوئے۔ مولا، 70 حج۔ میرے مولا فرمیندن، 70 نہیں، 700 حج۔ شاباش، اے ہتھ سلامت رہون۔ انشاءاللہ پاکاں دی ضریح مقدسہ نال، مس جی سیدزادہ۔ مولا کے فرمایا، ست نہیں، 70، 70 نہیں، 700۔ اے حیران ہویا تے میں تہاݙی حیرانگی چ اضافہ چا کراں۔ مقصد مصائب ہئی، مگر فضائل تاں پیا پڑھداں جو تہاݙی ضیافت ایمانی ہو ونڄے، اے جیڑھی سستی ہے نگاہاں تے بھی دور ہو جائے، پیغام مصائب و فضائل دا سوہݨا پہنچ ونڄے۔ اے جو پورے دن دی گرمی برداشت کیتی نے، کجھ حاصل کر کے ونڄݨا، مجلس شبیر دا ناں ہے۔ مولا فرمیندن، 700 حج۔ قدماں تے ہتھ لا کے آہدا، 700؟ مولا فرمیندن، گھبرا نہیں، 7000 حج۔ شاباش، شاباش۔ ٻیٹھے کوئی زوار حسین جیڑھا اپݨا مقام سمجھے؟ بسم اللہ۔ مولا 7000 حج، میرے مولا فرمیندن، او سناں نالے دے وچ برداشت اتنی آئی جو میرے بابے سجاد ست دفعے آئی۔ سرکار فرمایا، 7000 نہیں، میں اپݨی دادی دی عصمت دی قسم، 70000 حج۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سائل آہدا، مولا 70000 کیڑھا حج؟ سرکار فرماندن، غور نال سݨ، 70000 صرف عام حج نہیں، 70000 اس قبول حج دا ثواب ہے جیڑھا پڑھاوݨ والا میرا نانا مصطفیٰ ہو۔ یا علی، یا علی، یا علی۔ جنہاں دی زواری دا، جنہاں دی زیارت دا اتنا ثواب آئی، مسلماناں تسا مارے۔ مولا میرے چھوٹے بھائی صغیر خان نوں ماتمی پتر عطا فرمائے۔ جیڑھیاں دعائیں لباں تے نہیں آ سڳدیاں، اے نہ سمجھا کرو جو دعائیں اچ بھلا چھوڑینداں، ذہن تے نہیں رہندیاں۔ اے قبولیت دا ویلا ای۔ میں وطن دا نوکر ہاں، میرے واسطے تہاݙا ٻہہ ونڄݨا ہی اجر عظیم ہے، میرے واسطے بہت بڑی سعادت ہے۔ تساں وطن آلیں عزت ݙتی ہے، میں اڄ تائیں لڑایا کݙاں کہیں نہیں۔ کوشش کیتی ہے مظلوماں دے ݙکھاں اچ تہاݙی صلح کرائیں، تہاݙی رسائی کرائیں۔ امتحان نہ آکھساں، اے پاکاں دا تمغہ آکھساں، جیڑھا ہر سال مینوں مولا دے اس بے زبان پتر دی شہادت دا حکم ہوندا۔ تھک ونڄݨ فطرت انسانی ہے۔ کوئی تھک ڳیا ہے، محشر آلے ݙینہہ تہاݙی سفارش میں کریساں۔ ہتھ پئے جوڑینداں، اٹھی ونڄو، مسجد اچ نفل پڑھ کے تھوڑا آرام کرو، پاݨی پی آؤ، ساہی کڈھ آؤ۔ اگر ٻہہ ڳئے ہو تاں کربلا دا وݙا شہید ہے حسین دا اے صغیر۔ ارمان ہے ساݙے منبر تے ݙسیاں کجھ نہ ڳئیاں۔ جوانو، او صغیر دی شہادت پیا پڑھداں۔ میں علم عباس دی قسم باوضو کھلوتاں۔ میری تہجد قبول نہ ہووے جے جھوٹ ٻولاں تاں۔ صرف شیعہ نہیں، ایݙا مظلوم ہی سیݨ دا تسا پتر جن مارݨ آلے ہی رو پئے۔ کجھ بندے ناامید ہو ویندن، میریاں بھیݨاں دھیاں، اکثر لوگ میرے کول آندن، میریاں دھیاں بھیݨاں دعا واسطے۔ میں نجس بندہ گناہگار ہاں۔ دعا دے بارے حکم ہے جو دروازہ کھٹکھٹائی رکھو۔ بندے ہک ݙو منتاں مان کے بس سائیں نہیں ݙیندے، اساں ہݨ دعا ہی نہیں، اے کفر ہے۔ سارے ٻولو، اے کفر ہے۔ جݙاں شریفاں دا شریف بوہا کھڑکاون، شریف آخر بوہا کھلیندن۔ تے جیڑھی قبول نہ ہوندی پئی ہووے، معصوم فرمیندن، ساݙے شیعاں دے حق اچ او چنڳی ہوندی ہے۔ بسم اللہ کرو۔ اتھوں تائیں اے پیغام پہنچ ڳیا۔ ہݨ مصائب شروع پیا کرینداں۔ جتھوں جتھوں ہی سر گزرن نا، میں کتاب اچ پڑھیا ہے، حسین بادشاہ دے اس بے زبان ٻچڑے دی غربت در ویکھ کے لوکاں کلمے پڑھے۔ دمشق دے ٻاہر جوانو، میں مصائب پورا پڑھساں، میں سارا ݙینہہ تہاݙے نال مکاݨ شامل رہیاں۔ دمشق دے ٻاہر جݙاں قافلہ آیا ہے نا، میں او زبان استعمال نہیں کریندا جیڑھی انہاں کمینیاں کیتی ہے۔ میں انجے آہدا رہناں، انہاں آکھیا نمازی آ ڳئے۔ بسم اللہ کراں، نچ نچ کے ودے آہدن آؤ تماشا ویکھو، نمازی، انجے آہدا رہناں، بسم اللہ۔ بسم اللہ۔ رووݨا اسے جیندی اکھ دے تلے میری مخدومہ دا زخمی رومال آیا۔ بسم اللہ کراں۔ اللہ، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں سئیں۔ ہتھ نہ جوڑ جی، بسم اللہ، بھیݨاں تہانوں سہرے پاون۔ اللہ ہوئے تاں کربلا بݨا ݙتی نے ابتدا اچ۔ انہاں آکھیا نمازی آ ڳئن تے لوکاں نے آ کے ݙٹھن سر۔ سیدزادہ، تیری دادی دے زخمی پاسے دی قسم، غیر مسلم ہے، عیسائی ہے، بہت بڑا فلاسفر ہے۔ اس جداں ݙٹھے نا شام دے لوکاں نوں نچدیاں، جگر تے ہتھ رکھ کے آہدے، میں پتہ کرینا، شام آلیاں جداں ہی لٹیا ہے، لٹیا شریفاں نوں ہے۔ ہائے، ہائے، اتنے کر جو علی اصغر دی اماں راضی ہو ونڄے۔ شاباش، آ میرا ٻارہواں مولا، بسم اللہ۔ بسم اللہ۔ مولا، اساں اس قابل ہیں جو تہاݙی غربت تے رو سڳیے۔ ساݙیاں اکھیں اس قابل نہیں، نجس تے گناہگار ہن۔ ساݙا پرسہ قبول فرما۔ میں ہر منبر تے تہاݙی وکالت کریساں غریب عزاداراں دی۔ سلطان اساں نہیں، میں علم عباس دی قسم ہے، حقیقی سلطان تساں غریب عزادار ہو، جیڑھے دھیاں دے جہیز ویچ کے ذاکراں نوں ݙیندے ہو۔ میں تہاݙی وکالت، بسم اللہ کراں، حقیقی سلطانی تہاݙی ہے۔ اللہ اکبر۔ معجزہ وکھیا باب الحوائج دا۔ او بندہ بد نصیب ہوسی جیں جھولی نہ پھیلائی، جیڑھا خالی ٹر ڳیا۔ تے امیراں دا اس ذکر نال تعلق ہی کوئی نہیں۔ اتھوں حاصل کر کے او ویندا جیڑھا غریب بݨ ڳیا۔ اے بڑا کریم گھراں نہیں، خالی نہیں ونیندا۔ تے جداں اس آ کے عیسائی ݙٹھا ہے نا، جی شام دے لوک، ساہی کڈھو، میں توکلاں والا بندہ ہاں۔ شام دے لوک نچدے ودن۔ آہدے میں پتہ کرینا، شام آلیاں جداں ہی لٹیا ہے، شریفاں نوں لٹیا نے۔ اللہ اکبر۔ پہلے پہلے سر تے دید پئی ہے، ہائے ضرور کریں، ہنج وس اچ نہیں، ہائے وس اچ ہی تے اس اکھ دی لوڑ کوئی نہ دنیا تے جیڑھی انہاں دی غربت نوں نہ رو سکے۔ اللہ، اللہ اکھیں ݙتیاں تائیں نہیں، قرآن پڑھ، زیارت کر، بسم اللہ کراں، اللہ اکبر، تے انہاں دی غربت تے رُنا کر۔ پہلے پہلے سر تے دید پئی اس۔ تہاݙے تے میرے مرشد حسین دا سر ہئی۔ ݙٹھس تے سورہ کہف دی تلاوت، علی اکبر دا غریب بابا نوک نیزہ تے پئے ڳئے۔ ویکھ کے آہدا، بھلدا نہ، یا نبی ہیں یا امام ہیں۔ جیڑھے علماں والے دے مرید ہو، کوئی اوکھی بݨے، ترکھے گھوڑے دے ہسوار دی منتاں منیندے ہو۔ جداں غازی پاک دے چہرے دے تیور ݙٹھس، مٹی تے ٻہہ کے آہدے، جوان، تیرے چہرے دے تیور میں فلاسفر نوں ݙسیندن، چپ اچ مری ڳئے ہیں۔ ہاں بھائی، کجھ بندیاں بے تکی کیتی ہے، چاچا خادم، بسم اللہ کراں، چپ اچ گھس ڳئے ہیں، بھلو وے، مولا بابن شفا ݙیوی، اللہ اکبر، جی بسم اللہ کراں، اللہ، میں نوکر ہاں بھائی جان، چپ اچ ماریا ڳیا ہیں، سر ویہدا ہے، روندا ہے، میرے پیر دے سوہݨے پتر علی اکبر دے سر تے دید پئی اس۔ مٹی تے ٻہہ کے آہدے، او جوان، میں تیرا ناں نہیں ڄاݨدا، مگر میں عیسائی ہو کے تیرا ناں پیا رکھدا ہاں۔ او 14ویں دی رات دا چن، شاباش۔ کوئی ٻیٹھا ہے علی اکبر دا حلقے دا ماتمی؟ آہدا پیا میں بد دعا پیا ݙینا، ناراض رہویں، تیرے مرݨ توں پہلے تیریاں بھیݨاں مر ڳئیاں ہوون۔ ہائے، ہائے کر چا، اڄ کربلا ہے، اڄ 10 محرم ہے یار۔ یا حسین، اے حسین دا پہلا پتر ہی جیڑھا اڄ کٹھا ہی۔ یا حسین، آہدا بد دعا پیا ݙینا، جی بسم اللہ، کیݙا سوہݨا پئے روندے ہو۔ شاہ بسم اللہ کراں، بد دعا پیا ݙینا، تیرے مرݨ توں پہلے تیریاں جوان بھیݨاں مک ڳئیاں ہوون۔ تیری ٻڈھڑی ماں شالا مر ڳئی ہووے۔ پاسے نال آواز آئی ہے، طعنے دا ݙینہہ، میں پتر دے قاتل ہسدے ویندی ہاں۔ شاباش، مولا صحت ݙیونے زوار جعفر جی، بسم اللہ۔ ہک منزل ٻئی ودھاؤ تے میں ویݨ دے قریب آواں۔ سر ویہدا آیا ہے، تڄا ودھدا آیس۔ ویہدیاں ویہدیاں جداں صغیر دی شہادت میں پڑھداں، کوئی پڑھݨ والے دے ذہن اچ ہووے تے مظلوم کربلا دی قبر دی شبیہ منبر حسین۔ اے چاٹاں مارݨ دی جاہ نہیں، اے بوسے لوݨ دی جاہ ہے۔ ٻانہہ وضو کھلوتاں، ݙوہیں ہتھ قبر شبیہ مظلوم کربلا تن۔ جݙاں شہزادہ علی اصغر دے سر تے دید پئی اس نا، بھانویں جو عیسائی ہئی، رو پئے۔ تے رو رو کے آہدے کھلوتا ہے، ہݨ مینوں پک لڳ ڳیا، اتھے جنگ نہیں، اتھے ظلم ہویا ہے۔ شاباش، کجھ بندے امی ہتھ چھوڑ کے ٻہو، بی بی the واسطہ ای، ہتھ چھوڑ کے ٻہہ۔ کوئی شے پن لو، کردار پن، رزق اولاد پن۔ جی بسم اللہ دو، نامرادو، اس غریب نوں ماریا نے۔ جیڑھا غریب ماں نوں ماں نہیں سݙ، جی بسم اللہ کرا، شالا بھیݨاں تہانوں سہرے پاون۔ جی بھائی جان، اس غریب نوں ماریا نے۔ اللہ اکبر، جیڑھا ماں نوں ماں نہیں سݙ سڳدا، بھانویں جو دشمن ہی ہن نا وطن آلے، اس دا ناں ہے غربت، اس دا ناں ہی سچائی۔ انہاں کمینیاں دا ہک سپاہی رو رو کے آہدا، او عیسائی، اس نوں عام ٻال نہ سمجھ۔ اے عام ٻچہ نہیں، اے ٻولیندا ہے، اے ڳلاں کریندا ہے، اے جواب ݙیندا ہے، بی بی مینوں پڑھݨ دی طاقت ݙے۔ سانگ دے قریب آئے، سڄا ہتھ عیسائی روندی اکھیں نال سانگ اچ پائے۔ میں انج آہدا رہناں، خون دی جاہ تے گردن اچوں ماں دا کھیر پیا لڑھدا ہئی۔ ہائے، ہائے کر چا، متاں بی بی ناراض ہوئی۔ ہائے کرو، سارے ہائے کرو چا۔ سانگ اچ ہتھ پا کے آہدا، او ماں نوں ماں نہ سݙݨ آلے۔ ہائے، یا حسین، آ میرا مولا انہاں دا گواہ بݨ ونڄ۔ جی بسم اللہ، آخری عزادار دا ہتھ نہ جوڑوں۔ انج کرلا جیویں نکھڑی کونج کرلاوے۔ جی بسم اللہ، لے مولا ماتمی ݙیوی۔ جی بسم اللہ کراں، بسم اللہ، میں توکل آلا بندہ ہاں۔ اے تہاݙیاں دعائیں دا اثر ہے۔ اللہ اکبر، نہیں تاں سازشاں جتنیاں ہوئیاں ذاکری مک ونڄے ہا۔ اے تہاݙیاں دعائیں دا نتیجہ ہے۔ سڄا ہتھ سانگ اچ پایس تے آہدا کھلوتا ہے، یا ایھا الطفل الرضیع۔ رو رو کے آہدا، او ماں دی تھنڄ پیوݨ آلا غریب۔ من انت، توں کون ہے؟ سانگ توں آواز، عیسائی، میں ذات دا سید۔ پتھر ہے او بندہ جیندے منہ چوں اڄ تائیں ہائے نہیں نکلی۔ ذات دا سید ہے۔ علی اصغر دی آواز آندی ہے، جی ہا۔ آہدا کھلوتا، ما اسمک، تیرا ناں؟ سید دی آواز آندی ہے، میرا ناں علی اصغر ہے۔ اسمک ابیک، تیرے بابے دا ناں؟ رو کے آہدن، میرے بابے دا ناں غریب حسین ہے۔ شالا او بندہ شیعہ ہووے نہیں جیڑھا ہائے نہ کر سڳے۔ آہدے، توں تاں تیر وی نہیں چا سڳدا، ݙس کیڑھے جرم اچ مری ڳیا ہیں؟ کوئی ٻیٹھے بھیݨاں دا بھرا جیندا ہتھ سر تے آوے، آ معجزہ ویکھ۔ اللہ ڄاݨدا حالے اصغر جواب نہیں ݙتا، جیویں جو 4 سالاں دی بھیݨ، کناں چوں خون وہندا ہئی۔ یا حسین، چہرے تے چاٹاں دے نشان آئن۔ آہدی، اماں بھرا انجے پیارے ہوندن جیویں تینوں حسین۔ یا سیدہ، بی بی پرسہ قبول فرما۔ یا بسم اللہ کرا، اللہ اکبر جی۔ ساہی کڈھو، ساہی کڈھو، سارے عزادار ساہی کڈھو۔ بسم اللہ کرا، اللہ اکبر۔ بھرا انجے پیارے ہوندن جیویں تینوں حسین پیارا ہے۔ اماں میرا تاں جواب ہی نہیں ݙے سڳدا۔ اماں مینوں اجازت ݙے، میں جواب ݙیواں۔ کوئی ٻیٹھا ہے چھوٹیاں بھیݨاں آلا جیڑھا ہائے چا کرے؟ بی بی the آواز آندی ہے، ݙے جواب۔ رسیاں آلے ہتھ شبیر دی غریب دھی سر تے رکھن۔ اللہ اکبر۔ مریم کربلا آہدی کھلوتی، او عیسائی، عیسیٰ نبی نوں منݨ آلا، اے غریب میرا بھرا ہے۔ ایندا ناں علی اصغر ہے۔ جݙاں وسدے ہاسے نا، بابا مینوں معصومہ سݙیندا ہئی۔ یا حسین، رو رو کے آہدی پئی ہے، جرم ایہو کجھ ہے، 9 لکھ کلمہ گو توں ہک گھٹ پاݨی دا۔ یا حسین، یا حسین، کر تیاری جو کربلا بݨاوݨی ہے تاں۔ جی بسم اللہ کر، بھئی میں نوکر ہاں سئیں۔ اللہ اکبر، جرم کیڑھا ہے؟ ہک گھٹ پاݨی دا۔ اے ہن تمہیدی جملے۔ جݙاں دی 17 جیٹھ شروع ہوئی ہے، اداں توں ہی اسے صغیر دی ڈیوٹی میرے ذمے ہے۔ فضائل نواں ہو سڳدا ہے، مرثیہ نواں ہو سڳدا ہے، بند ݙوہڑا نواں ہو سڳدا ہے۔ او ذاکر مولوی جھوٹھے جیڑھا آکھے میں تاں نواں کربلا سݨاواں۔ نواں مصائب کوئی نہیں، مصائب او ہن۔ مگر اس گھر دی مظلومیت اتنی وݙی ہے، جیڑھا ذاکر جس ویلے پڑھے، مومناں دے زخم تازے ہو ویندے۔ شاباش، شہادتاں شروع کریساں روٹین مطابق۔ میں اسے شہزادے دی نعلین دا صدقہ، 4 سالاں بعد پتر مولا ݙتا چنا جیہا۔ ناامید نہ ہویا کر، اور سائیاں نشانی ݙتی۔ منظر عباس تیں کوئی اوترا نہ سݙے دنیا تے۔ اساں نشانیاں لبھے تے۔ میریاں ماواں بھیݨاں، بھاویں کہیں دا لوندیاں دا ہووے منتاں آلا۔ تہاݙے در نگاہ نہیں، نوکر بھرا پتر ہتھ پیا جڑیندا ہے۔ جتنی دیر میں بی بی دے 3 ݙینہاں دے تسے ٻچڑیں دی غربت پڑھاں، بھاویں مرحبا، مرحبا، بھاویں جیݙا پیار ہے نے، کوئی ماں اپݨے ٻچے تھڄ نہ ݙیوے۔ یا سیدا، کر آ تیاری، میں تاں ملنگ جیہا ذاکر ہاں۔ جی بسم اللہ، شالا کربلا ونڄے، میری ڈیوٹی، بسم اللہ کراں۔ بسم اللہ، کوئی ماں اپݨے ٻچے نوں پاݨی نہ ݙیوے۔ جی زوار جعفر، کوئی ماں پیار نہ کرے۔ حق بسم اللہ، حق شیعہ ہووݨ دا ادا کرے۔ جیݙا منتاں آلا نے مٹی تے سما چا، یقیناً تہاݙے چ رسیاں پا کے آئی ہوسی اصغر دی ماں۔ جݙاں ماں ٻچے نوں پیار کرے، بی بی آکھسی، رڄ رڄ پیار کر، میرا تسا مری ڳئی۔ یا حسین، یا باب الحوائج، بسم اللہ۔ شاباش، اتنا رو، اتنا رو جو تیرے ویݨ کربلا ونڄن۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں جی۔ پاݨی پا۔ اللہ اکبر۔ بسم اللہ۔ ساݙے وطن دے چنڳے ناظم منبر ہن بھائی عاشق حسین۔ پئے فرمیندن، ایہو ویلا ہئی جݙاں علی اصغر دی ماں زندان اچ ویݨ کریندی ہئی، یا حسین، یا حسین۔ ساہی کڈھو۔ میں ظلم نہیں کرݨا، میں پاکاں دے ویݨ کرݨے۔ ساہی کڈھو، تساں بڑے پیارے ہو میرے مظلوم امام نوں۔ میں اکھیں نال پڑھے جݙاں عزادار، اوئے اتھے امیریاں نہیں وکدیاں، اتھے خلوص شرط ہے۔ اے امیریاں ہی نہیں تاں دنیا کاݨ، جیڑھے لٹے ڳئے نے عرش دے امیر آئے۔ جݙاں عزادار دا پہلا قدم امام بارگاہ اچ آوے، چوتھا امام اٹھی کے متھے تے ہتھ رکھدے تے رو رو کے آہدن، بسم اللہ میرے بابے دا عزادار۔ بلوں وے کنڈ ویکھ کے تے باقر دا بابا دا، توں رڄ رڄ رو، ساݙیاں انجیں گزر ڳئیاں جیویں لڳدے ہی کجھ نہ ہوون۔ یا حسین، ویݨ کر، ویݨ سوہݨے لڳدے نی جنازے دے۔ بسم اللہ، بابا ہݨ نیاز اس ویلے رکھیا ہے جس ویلے میں شہادت پڑھ لواں، تسلسل نہ ترٹے، عبادت ہو ونڄے۔ اللہ اکبر، ساہی کڈھو۔ آیت ہمیشہ پڑھدا رہنا، مگر اڄ آیت نہ پڑھدا، جلدی نال گزردا پیاں۔ کہ میں اڄ تائیں 16، 17 سال ہو ڳئے بھائی، نوکری پاکاں دیاں کریندیاں، میں کداں لڑاوݨ آلی ڳل شیعہ سنیاں نہیں کیتی۔ تے سنی بھراواں، ڳل ہسݨ دی ہووے تاں میں ذکر دی قسم، مجلس توں بعد میں شیعاں دا وکیل ہو کے وعدہ پیا کرینداں، اساں دھیاں رلا کے تہاݙے نال رل کے ہسدے ہیں۔ اوئے سنی بھراواں، ڳل رووݨ دی ہے تاں وت کہیں مولوی دے فتوے توں نہ ݙریا کر۔ رنا کر اولاد رسول دی غربت نوں جیڑھے ظلم ہوئے۔ یا حسین۔ کوئی سنی بھرا تاں اکثر ٻیٹھن میرے وطن دے اہل سنت بھائی، اہل سنت عالم دین، انصاف کر چھوڑے۔ ہو سکے کربلا دے میدان اچ قرآن دے حافظاں تے قاریاں، حاجیاں تے نمازیاں، رسول دے پتر دا او ٻچڑا ماریا نے، جے ٻچے نوں پتہ ہی کوئی نہ ہئی، تیر لڳݨ دے بعد روئیندا ہے یا ہسیندا ہے۔ ہائے، ہائے کر چا، ہنج نواں دی ہائے کر چا۔ یا حسین، جن پتہ ہی کوئی نہیں، یا حسین۔ ایہو ہی تاں معجزہ ہے یار، ایہو ہی تاں معجزہ ہے کربلا آلیاں دا۔ اللہ اکبر، بسم اللہ کراں۔ قرآن فرما رہیا ہے، ہر ماں، ایہو آیت ہے جیڑھی میری بے اولاد دھیاں بھیݨاں ہن، اس آیت دا کثرت نال ورد کرن۔ والوالدات یرضعن اولادہن حولین کاملین۔ مجلس بہت زیادہ لمبی ہو ویسی، بس آیت دا ترجمہ کر کے تے مصلے آلا ویݨ کراں۔ مالک فرما رہیا، ہر ماں، شیعہ، سنی، مسلمان، کافر دی شرط ہی نہیں۔ ہر ماں اپݨے ٻال نوں، اپݨے ٻچے نوں حولین کاملین، اللہ فرماندا ہے، کم از کم 2 سال دودھ پیواوے۔ میں آپ نہ روواں تاں میں ذکر کر ہی نہ سڳدا۔ اتنی دیر میں نہ پڑھساں، میں اتھاں ہی ویݨ شروع پیا۔ جیڑھے اولاد آلے ہو، شالا اولاد نصیب ہووے۔ جنہاں دی کوئی نہیں، میں نوکر ماتمی گناہگار دی دعا نے، موت نہ آوی جے تائیں قبر دا وارث چھوڑ کے۔ میریاں دھیاں، کوئی میری بھیݨ، کوئی ماں، جنہاں دیاں دعائیں نال اس پاک منبر تے آیاں، تائید ویݨ کر کے کریسن تے اپݨے پتر بھرا دی گواہی ݙیسن۔ جݙاں 2 سال پورے ہو ونڄن، ماواں بڑے طریقے نال ٻچیاں دا سید دودھ چھڑین، مٹھیاں چاچا ورگان مٹھیاں شئیاں کھوا کے، ولا ہوئے، واہ، اے تہاݙیاں دعائیں دا نتیجہ ہے۔ حاجی صاحب، بسم اللہ، مٹھیاں لوریاں سݨا کے، پہلیاں ݙو چار راتیں غریب ماء کاݨی اوکھی ہوندیاں۔ ٹھیک ہے نا بابا، بسم اللہ کراں، ٻچے کاݨی اوکھی ہو۔ او بی بی، میں مر ڳیاں واں، میں غربت نہ پڑ۔ ٻچے نوں، بسم اللہ، ٻچے نوں ماء دا دودھ یاد آندا ہے۔ ماء اس حالت وچ ہاں نال لا کے ادھ رات دے ویلے کہیں لے ویہڑے دے کہیں کونے تے ویندی ہے۔ آہدی ہے، سم پو میرا چوٹیاں آلا۔ شالا او بندہ شیعہ ہووے ہی نہیں جیڑھا امیر تے بد نصیب بݨیا ٻیٹھا ہے۔ سم پو میرا لوریاں آلا۔ پہلیاں ݙو چار راتاں دل میں تے رکھ جو قبر اچ رووݨا ای، ماواں کاݨی اوکھی ہوندیاں ہن، ٻچیاں کاݨی اوکھی ہوندیاں ہن۔ شیعہ سنیاں دا ویݨ نہیں۔ 12ویں امام رت رو کے پئے فرمیندن، السلام علی الرضیع المذبوح، میں 12ویں دا سلام ہووے کربلا دے اس غریب سید تے جیندا دودھ مسلماناں ترائے پھلے تیر نال۔ ہائے، ہائے، اتنی کر جو بی بی دعا ݙے کے ٹر ونڄی۔ ہائے، اتنی کر جو، مرحبا۔ اجرکم علی اللہ۔ جی بسم اللہ، ہتھ نہ جوڑ، شالا قبر دا وارث ملی۔ جی بسم اللہ۔ جی او میرے پترو، میں نوکر ہاں تہاݙا۔ اللہ اکبر، وت ساہی کڈھو۔ اللہ اکبر۔ چلو ہک جملہ ٻیا، تہاݙیاں پاکیزہ جھولیاں، نوکر ہاں میں تاں گھنٹیاں the time ویکھیا ہی کدا نہیں۔ اللہ اکبر۔ ادھ رات ویلے ٻچے روندن نا؟ ٻولو۔ سارے اولاد والے ٻیٹھے ہو۔ علامہ احمد حسائی، انہاں دی کتاب میری لائبریری اچ موجود ہے۔ خون دے قلم نال جملہ لکھیا نے، ماواں نی پیغام ݙتا نے، شیعاں نی۔ اور کائنات اچ ہر کہیں نوں پیغام ݙے کے علامہ احمد حسائی لکھدن، او اولاد آلیو، متاں کہیں دے ذہن اچ ہووے، ادھ رات ویلے ٻچے اپݨی ماں دے دودھ واسطے نہیں روندے۔ ہر ٻچہ ویݨ کر کے ماں نوں جگا کے آہدا ہے، جاڳ، اصغر دی تھنڄ دا ویلا ہے۔ ٻیٹھا ہے کوئی شیعہ جیڑھا قبر اچ ہی رو سڳے؟ اماں جاڳ، مرحبا، اماں جاڳ، بے زبان دی لوری دا ویلا ہے۔ ایہو ویلا ہی نے جیڑھا قبولیت دا ہی نے۔ پن لو کوئی شے پن سڳدے ہو۔ ایہو جیہاں مجلساں کدی کدی نصیب اچ ہوندیاں نی۔ جی بابا، شالا تہاݙیاں جائیاں دے پردے ہوون، میں نوکر دی دعا ہی نے۔ اللہ اکبر۔ ہائے، ہݨ میرا خیال ہے میں ویݨ کراں، کافی مکاݨ ہو ڳئی۔ میرے مولا، اڄ دے ݙینہہ آکھاں، 18 جیٹھ، 10 محرم، جھکی ڳالھ نہ کرݨ آلا شبیر رو رو کے آہدے کھلوتن، اصغر دی ماں، میں وݙا غریب ہاں۔ تھک ڳئے ہو تاں میں منبر چھوڑ ݙیواں۔ بھئی کیݙے وفاواں تے حیاواں آلے حرم ہن۔ اساں گھنٹہ مسجد نوں، امام بارگاہ نوں نہیں ݙے سڳدے۔ موبائل تے گھڑیاں ویکھݨ لڳ ویندے ہیں، ساݙا لڳا جو کجھ نہیں دین تے۔ وفاواں تے حیاواں دی مالکہ بی بی نعلین تے ہتھ رکھ کے عرض کریندن، مولا، جھکیاں ڳلاں نہ کرو۔ غریب انہاں دے سامݨے سݙا جنہاں تیرا وسدا ویلا نہ ݙٹھا ہووے۔ ہائے، ہائے، شالا شریفاں نوں لُڈ نہ پوے۔ میں تہاݙے عرشاں توں کھاݨے آندے ݙٹھے۔ جبرائیل نوں تہاݙے در پاک تے رکدا ݙٹھا ہے۔ جی سائیں، بسم اللہ۔ اللہ اکبر۔ میرے مولا فرمیندن، میری اصغر بغیر، شاباش، نبھدی نہیں۔ جی بسم اللہ کراں۔ مینوں اصغر ݙے۔ اس جملے دا تاں پتہ لڳسی جو تہاݙیاں نگاہواں نوکر دے ہوئیاں تاں۔ میرے کریم نے ہتھ ودھائن، بی بی ٻچڑا ہاں نال لائے۔ اس جملے نوں میریاں عزت آلیاں بھیݨاں، دھیاں تے ماواں سمجھسن، اولاد آلے سمجھسن۔ شبیر فرمیندن، خالی ولی دا پتر ہاں، مینوں خالی پئی ولیندیں؟ بی بی the آواز آندی ہے تاں ہک اصغر ہے۔ تیرے اکبر دی جتی توں میں 18 اصغر ہوون تاں قربان کراں۔ اس توں وݙا جملہ ہور بی بی the وفا حیا دا ہے ہی کوئی نہ۔ جنہاں ہݨ ہاں جنہاں او بندہ رو ہی نہیں سڳدا۔ فرمیندن، پتر پیارا کیتا ہی، ہاں نال لایا ہی۔ رو رو کے پئی آہدی، او صغیر ہے جیندی 6 مہینے اڄ عمر ہو ڳئی ہے۔ 6 دے 6 مہینے نوں سفر اچ گزر ڳئے۔ اے ہے رلی ہوئی حالت اچ، اس حالت اچ لے ڳئے ہوئے دشمن بدمعاش نہیں، آکھسن ماں توں لکا کے لے آیا ہے۔ یا حسین، بی بی آہدی ہے، ماں دے خالی ولݨ دا واسطہ، اتنی مہلت ݙے چا میں پورا مجاہد بݨاواں۔ یا حسین، ہائے کربلا دیاں پاک ماواں۔ جی، بسم اللہ۔ بی بی آہدی، انہاں نوں پتہ لڳے، ماں عزتاں نال، مرحبا، واہ بھائی واہ، تہاݙے شجرے آباد ہوون او میرے وطن دے غیرت مندو۔ جی بابا، تہاݙی عظمت نوں سلام ہے۔ آخری عزادار دا مکان شامل ہو۔ اللہ اکبر۔ وکھرے خیام وچ بی بی لے آئے۔ میں ویݨ پیا کرینداں سائیں، ہک نہیں ݙو چولے پوائے۔ چھوٹی جئی تلوار، چھوٹی جئی ڈھال۔ تساں مینوں ذاکری دا سبق ݙتا ہے، وطن آلیں ڈھنگاݨے تائیں عزادار موجود ہن، فیصل آباد لاہور دے عزادار ہی ملن، گردن نال چھوٹا جیہا رومال۔ ہائے، پاݨی تاں ہئی کوئی نہ سیدزادہ جو تیری ݙاݙی غسل شہادت ݙیوے ہا۔ اے ماواں دے جگر توں پچھ جنہاں دے بے زبان ٹرے ہوئے ہوون۔ اللہ ڄاݨدا انگلیاں نال بی بی سوہݨیاں زلفاں اچ کنگھی میٹھی کریندی ہے تے رو رو کے ٻیٹھی آہدی، اصغر میں سیدزادی نہیں۔ شاباش اصغر میں غیر، مرحبا۔ آ بی بی اپݨا معجزہ وکھا۔ اللہ اکبر۔ اصغر ماں دی عزت تے لڄ آئی تیرے ہتھ اچ، یا حسین۔ یا حسین، ہئی گوشت دا جگر جو ملنگ پڑھے مصائب۔ اللہ ڄاݨدا ہے انگل نال 4 سالاں دی تسی دھی نوں لایس، سینے نال 6 مہینیاں دا ٻچڑا لایس۔ میرے جملے نہیں، مولوی غلام عباس دے جملے۔ او فرمیندن، اتھے آئی ہیں بی بی، جتھے بھیݨ بھرا غربت تے روندے ٻیٹھے ہن۔ تے رو رو کے آہدی ٻیٹھی ہے، بسم اللہ، قسمت نال تہاݙے گھر دی کنیز آ بݨی ہے۔ رحمان دو انمول موتی عطا کیتے تے میری عزت ودھ ڳئی۔ روندی ہوئی اکھیں نال اصغر رکھیس حسین دے ہتھاں تے۔ ٻیٹھا ہے کوئی ماتمی جیڑھا سر تے ماتم کرے۔ ہرا یا حسین، دھی دا ہتھ ݙتس عالیہ دے ہتھ اچ۔ آہدی پئی ہے، مولا اصغر جانی، ترائے پھلا تیر جانی، بی بی معصومہ دھی جانی، زندان شام جانے۔ انجے سمجھیساں خالی جھولی آئی ہے، خالی ٹری۔ یا حسین، شالا دین، مرحبا۔ آ بی بی انہاں نوکراں دی گواہ بݨ، بی بی انہاں دی گواہ بݨ جی۔ یا حسین، او میریاں دھیاں سر دا مت جی۔ یا حسین، یا حسین۔ جی، اگر پیسہ نہ مکیندا تاں معجزہ ویکھ غربت دا۔ یا حسین جی، بسم اللہ، ساہی کڈھو، میری توکلاں دی ذاکری جی۔ نہیں، ٻہہ ڳئے نیاز حسین، ہتھ نہیں جوڑݨے جی۔ جی۔ ہر عزادار سوہݨا ٻہہ کے پرسہ ݙیوے۔ پتہ نہیں، میں تاں منگی موت ہے، جو انہاں دی راہ تے موت آوے تے شالا ممبر۔ بی بی آہدی کھلوتی ہے، قسمت نال تہاݙے گھر دی کنیز آ بݨی ہے۔ اصغر ڄاݨے ترے پھلا تیر۔ اللہ اکبر۔ کیسے کیسے شاعر گزر ڳئے ہن راہ تے۔ کبیر آلے ویندے زوار جعفر جی، چونکہ ماتمی ہیں، اساں ماتم دی ڳالھ ہی کرݨی ہوندی ہے، دنیاوی نہیں۔ تساں کلام سݨایا، اڄ نوکر کول ہک شعر سݨو جو کیسے کیسے شاعر مصلیاں آلے، جنہاں پاکاں دے نال دھوکے دو نمبریاں نہیں کیتیاں، انہاں دے اڄ وی منور خان ناں چویویں ہنجوں لڑھ پوندیاں۔ اللہ اکبر۔ درِ نجف ہوندا ہے سفید رنگ دا، یاقوت جیڑھے مندریاں پیندے ہوندا ہے سرخ رنگ دا۔ ٻچڑے نوں چایس، شبیر کہیں لے ٻچڑے دا منہ ݙٹھے، کہیں لے جھولے دو۔ اصغر دی ماں دی آواز آندی، مولا لے ونڄ میدان، ہݨ اللہ دے حوالے۔ مولا کہیں لے پتر تیرے ویندے ہو، کہیں لے جھولے دھیر ویندے ہو۔ رو رو کے آہدے کھلوتے، روندا تائیں کھلوتاں، یہ درِ نجف ہے ابھی یاقوت بنے گا۔ ہائے، ہائے بی بی، یہ درِ نجف ہے ابھی یاقوت بنے گا، جس جھولے میں پلا ہے یہی تابوت بنے گا۔ اڄ وی جھولا گواہی ݙیندا ہے، جنازے چارپائیاں تے، یا حسین۔ بسم اللہ۔ بی بی، بس کر آیو تیاری تے میں ویݨ کراں، سارے تیار ہو۔ اللہ اکبر۔ گھوڑے تے چڑھے۔ اے انج کر کے نا، گرمی ݙاڈھی ہے، میں سارا مضمون چھوڑ ݙتا ہے۔ اے انج کر کے ٻچڑے نوں چا کے ہاں نال لایا نے، مرتجز پاک تے سوار ہوئن۔ علم عباس دی قسم جھوٹ ٻولاں، مخدوماں شفاعت نہ کرن۔ اڳے ہن تمہیدی ڳلاں، مصائب میں پاکاں دا ہݨ شروع کیتے۔ اے پہد بابا ای جئیں پتر نوں چا کے ٹرے، 4 لکھ نچ نچ کے آہدے کھلوتے، ایندی کوئی نہیں منݨی وچ کربل دے۔ توڑے لکھ قرآن اٹھاوے، آہدن ایندی ماں ولی آئی ہتھ رکھ پاسے تے۔ اڄ ایویں روندا جاوے، بدمعاش آہدن خطرہ ہے بھیݨ دی چادر دا۔ یا حسین ٹر ڳیا عباس بھرا جی۔ یا حسین، مولا انہاں ماتمیاں دا گواہ بݨ ونڄ، مولا انہاں نوں زوار بݨا۔ سانوں دنیا دے ترکیاں دی لوڑ نہیں، کربلا دی زیارت کرا۔ اللہ اکبر۔ مولا فرماندن، او ناں دے کلمہ گوؤ، اے ناطق قرآن ہے، میرے پتر نوں تریہہ کھا ڳئی ہے۔ اے تسا ہے۔ اذان پئی آندی ہے، اتنا ذہن اچ شیعہ سنی رکھے، اذان بچاوݨ والا ایہو گھر ہے۔ پڑھیے ݙو ویݨ سائیں۔ اے اذان جیڑھی اڄ کناں وچ آئی ہے، اے اذان اڄ حسین دے سوہݨے ٻچڑے کربلا ݙتی۔ مگر جس مؤذن ݙتی ہے قرآن چوا، اس وضو کر کے ݙتی ہوسی۔ جیڑھی حسینی بلال ݙتی ہے، 3 ݙینہاں دا تسا ہئی، یا حسین، 3 ݙینہاں دا بکھا ہئی تے واندے دی مݨ تے تیمم کر کے آہدا، لالا، ساݙی غربت دا گواہ رہیں۔ یا حسین، ایہے معجزے ہوندن زوار جعفر، ہور کیڑھے معجزے جی؟ یا حسین، شالا تہاݙے، جی او میرا پتر، جی او میرا ٻچڑا، جی۔ اللہ اکبر، بس میری طاقت نہیں۔ راضی رہسو، میرے حق وچ دعا کرو، انجے ذاکر بݨاں جیویں بھیݨ بھرا چاہندے۔ انہاں طعنہ ایݙا ݙتا ہے، تاریخ آہدی ہے میرے پیر شبیر نوں علی اکبر دی موت بھل ڳئی ہے۔ جݙاں آکھیا نا تریجھا ݙینہہ اینوں ماء دی تھنج نہیں ملی، اینوں پاݨی نہیں ملیا۔ طعنہ مار کے آہدن حسین تریہہ آپ نوں لڳی ہے۔ ناں ٻچیاں دا کریندیں، اے آپ منگے تاں ݙیسوں۔ انہاں کمینیاں نوں یقین کوئی نہ ہے جو اولی الامر ہے۔ پتھراں نوں زبان ݙیوݨ آلا امام تسے پتر دا متھا چمیا نے، ہنجوں ڈھٹھین تے تسے ٻچڑے لب کھولن۔ شاباش، شاباش، جیندی عشق آلی تار ترٹی نہیں، او بندہ کفن اچ روسی، میں ماتمی دی وعدہ ہی نے۔ اللہ اکبر، بسم اللہ۔ فرمیندن اصغر، خشک زبان آلی ہے، جی او میرا غریب بابا۔ میرا ٻچڑا پاݨی منگ۔ پتہ نہیں کتنے امیر بݨ ویسن بھائی، کتنے ماتمی تے غریب بݨ کے کفن اچ ہی پرسہ ݙیسو، ہݨے پتہ لڳ ویسی۔ میرا ٻچڑا پاݨی منگ۔ نکے نکے ہتھ جوڑے، بابا، تسو وقت دے امام، تہاݙا حکم ہے نا تاں پاݨی منگدا، نہیں تاں تیرے ٻچڑے نے موت قبول۔ بابا میں پاݨی نہ منگدا۔ فرمیندن تسا ݙاڈھا ہیں، کیوں نہیں منگدا؟ شالا او ماتمی ہووے نہیں جیندا سینے تے نہ آوے۔ نکے نکے ہتھ جوڑ کے آہدے، کیویں منگاں، تیرے سوہݨے اکبر دے قاتل۔ واہ بھائی، اوہے نہیں جنہاں اکبر دے سینے سانگ ماریے، اوہے نہیں جنہاں چاچے غازی، مرحبا، چاچا مرحبا، اوہے نہیں جنہاں، مرحبا، قاسم دی لاش تے جی۔ یا حسین، یا حسین، بسم اللہ۔ سر تے ہتھ رکھ تے میں مصلے آلا ویݨ کراں۔ فرمیندن پاݨی منگ۔ ماء دے نال کیتے ہوئے خیمے آلا وعدہ یاد ہے ساریاں نوں؟ اوکھی جئی تالو نال زبان چھڑائی ہے۔ ساہی کڈھو، تہاݙا ٻہہ ونڄݨی اس حبس اور گرمی، تہاݙیاں جتیاں ماتمی دا سلام ہے۔ ہولے ہولے پئے آہدن، ایھا المسلمون، اوئے ناں دے کلمہ گوؤ، میں تریہہ کھا ڳئی۔ میرا بابا جھوٹا نہیں۔ اتھے گواہی ݙتی نے، آہدے پئے اے سچی ماں دا سچا پتر ہے، جگاؤ جائی نال۔ اے سچی ماں دا سچا پتر ہے۔ میرا بابا جھوٹ نہیں پیا ٻولیندا۔ اللہ اکبر۔ ایݙے درد اچ میرے پیر دے چن پاݨی منگے۔ اچھا حال ہے جنہاں دی تھکاوٹ دی وجہ توں ہنج نہیں پئی آندی۔ سوہݨا پئے روندے ہو، انج کوئی نہیں روندا۔ اللہ اکبر۔ انہاں لوگاں دے سوال ہے، 6 مہینے دے ٻچے ہک گلاس پاݨی دا پیندن۔ میں اتھائیں ویݨ پیا کرینا۔ اڄ معجزہ ویکھیں جو کربلا آلے کیݙے معجز نما جی۔ سارے اولاد آلیں دا سوچا، ہک کپ پاݨی دا، اے نگاہ میں تے رکھیں جو کفن اچ ماتم کرݨا ای تاں۔ سمجھدار ماواں برتن اچ پاݨی لے کے دو انگلیاں تر کریندیاں۔ اے اتنا پاݨی ہووے تاں تریہہ مک ویندی ہے۔ حالے امیر بݨیا ٻیٹھے، واندے دی مݨ توں علی اصغر ڳاݨ مسلماناں اتنا پاݨی۔ ہائے! دو انگلیاں تر ہووے نا، اصغر دی ماں دعا ݙے، مرحبا۔ شالا تہاݙے شجرے آباد۔ آ میرا ٻارہواں انہاں دا گواہ بݨ۔ آخری عزادار تائیں سر دا ماتم۔ اے باب الحوائج ای، کوئی شے پنݨی ای تاں پن لے جی۔ یا حسین۔ جی بسم اللہ، اے معجزہ جی، میں نوکر ہاں، میرے اڳوں کوئی ہتھ نہ جوڑے کرے۔ اللہ اکبر۔ ہݨ اوکھی منزل تے آیاں۔ اللہ، پاسا ہی کڈھو، درجات بلند ہوون۔ عظیم سید بابا سید صابر حسین شاہ صاحب، میرے بعد انہاں دے فرزند ارجمند پڑھنے، چنڳے پڑھݨ آلے، چنڳے پیو دے پتر۔ او فرمیندن، ذاکر دی توکل 14 تے ہووݨی چاہیدی ہے۔ اللہ اکبر۔ ساہی کڈھی نے تاں میں ویݨ کراں۔ او تیر مک ڳئے ہن۔ ساݙا کم ہے کتاب دا حوالہ، میں ݙو علماں دے درمیان کھلا۔ میں زیارتاں تے ونڄاں زوار جعفر، تاں میں پہلے سالار دی منت کرینداں، میں اتھے مصائب نہ پڑھساں، نہ میرے چ برداشت ہے۔ ݙو علماں دے درمیان کھلوتاں، جھوٹ ٻولاں تاں شالا اتھائیں موت آ ونڄے۔ میں ذکر دی قسم، او شیعہ سنیو، او تیر مک ڳئے ہن جیڑھے جنگ اچ انساناں نوں مریندے ہن۔ ہائے گھر جا متاں بی بی ناراض، اس کمینے او تیر چایا جیڑھا گھوڑیاں نوں مریندا ہئی۔ ہائے، ہائے گھر جا، ہائے گھر جا، صرف ہائے جا گھر۔ یا ہور کوئی کتاب نہ ملی، معالی السبطین علامہ مہدی مازندرانی دی، انہاں لکھیا صرف تیر نائی، ظلم دے زہر اچ بجھویا تیر۔ ہائے، اللہ اکبر۔ انگریز لکھیا جو میں تیر دے وزن دا نہیں پتہ، جیڑھا مسلماناں شبیر دے پتر نوں تیر ماریا ہے، میں تیر دے وزن دا نہیں پتہ۔ انگریز رو کے آہدا اتنا پتہ ہے، ظالم مارے نہ ہا، حسین دے ٻچڑے دی گردن تے رکھ چھوڑیا۔ اصغر وت وی نائی بچدا۔ مرحبا۔ شاہ بھائی ہرمل کمینے او تیر ماریا جیڑھا جنگ اچ اٹھاں نوں تے حیواناں نوں مریندا ہئی۔ اللہ اکبر۔ ویݨ کریے سائیں، سارے تیار ہن عزادار۔ آ بی بی، اپݨے ٻچڑے دی غربت دا معجزہ وکھا۔ بی بی، اساں وت پئے عرض کریندے ہیں، ساݙے کول اکھیں کوئی نہیں جیڑھیاں تہانوں رو سکن۔ اے نجس گناہگار اکھیں ہن۔ اللہ اکبر۔ گردن دا نشانہ لیس۔ کتنی گردن ہوندی ہے 6 مہینے دے ٻچے دی؟ سارے ٻول کے جواب ݙیو۔ کتنی چھوٹی جئی گردن۔ علامہ عباس باب الحوائج دی قسم، جیݙا اے کتا، تاریخ آہدی ہے بہادر ہئی، میں بہادر نہیں سمجھدا۔ بہادر ہووے ہا تاں غازی پاک دے سامݨے آوے ہا۔ اس گردن دا نشانہ لیا، اس کتے دا ہتھ کمبے، تیر زمین تے آئے۔ جیں کفن اچ رووݨے عزادار سر چاوے تے معجزہ ویکھے۔ ݙوجھی ویری، تریجھی دفعہ کجھ ذاکرین پڑھدن، اس نوں شراب پیوائے نے۔ بدمست ہویا جدیں کمینہ۔ اس لے عمر ابن سعد آہدا، ایݙا وݙا تیر انداز ہو کے چھوٹے جئے ٻال نوں نہیں پیا مار سڳدا۔ بھانویں جو دشمن ہئی، کتا رنے تے تیر کمان پٹھا نپیس۔ ایندے پیراں اچ سٹ کے آہدا، او بے غیرتو، میں ٻچیاں نال آ لڑایا نے۔ توں آہدیں ٻچے نہیں پیا مار سڳدا، ذرا میری جاہ تے ٻہہ کے ویکھ، جداں تیر چلاوݨ دا مرحبا، ارادہ کرینا، نشانہ لینا، سامݨے آلی کالی قنات ہل ہل ویندی ہے۔ ہک بی بی ہے جیڑھی آہدی، حیا کر، اپݨا تیر ہی ویکھ، مرحبا۔ او میرا غریب صغیر ہی ویکھ، میرا نازک رشتہ ہی سیدہ، مرحبا۔ واہ بھائی واہ، شالا کربلا دا زوار بݨے۔ بسم اللہ، شالا لوڑ دی تھوڑ نہ ہوئی جی۔ اللہ اکبر، تیر چلیا ہے۔ اللہ اکبر۔ کہیں پڑھے اتنا لمبا مصائب؟ اے صرف عطا ہوندی ہے پاکاں دی، جو انہاں دے نال بندہ انسانیت وچ رہوے تے سچا مخلص ہووے۔ اللہ اکبر۔ تیر چلیا ہے۔ آغا نسیم عباس رضوی صاحب ساݙے مذہب دے ٻہوں شریف تے عقیدے آلے عالم دین، او فرمیندے ہن، انگریز رو کے لکھے، ایݙا وزنی تیر ہئی، اگر مولا حسین ݙوہاں ہتھاں دے نال علی اصغر نوں نہ نپیا ہووے ہا، جدے تیر ونڄے ہا، شاباش، کتاب آلیاں لکھیا ہے، حاجی صاحب وݙا بہادر ہے، شبیر دا ٻچڑا علی اصغر۔ سائیں جعفر الزمان بادشاہ لکھیا ہے۔ انہاں فرمایا، بھئی کوئی وجہ نہیں، ہر شہید اوکھے ویلے غازی جیݙا بہادر ہئی۔ ویݨ کیتے نے، مولا نوکر اوکھا ودا لہندا ای۔ کوئی ایݙا وفاواں تے سبق یاد آس غریب ماء دا۔ جݙاں تیر لڳس نس آکھیا، بابا تیر وزنی اے تے گردن چھوٹی اے۔ اوکھی جئی گردن پھیر ڳیا دا، او غریب بابا، میری گردن دی خیر اے، اے ݙسا ٻانہہ بچ ڳئی اے؟ یا حسین بابا، میری ماء دا شکریہ، مرحبا۔ شبیر ٻچڑے چا ڳیا دا ڳل، اصغر دی ماء، میں راضی، میرا لالا، یا حسین۔ او میرا بابا علی راضی، میری زخمی ماء راضی، میریاں تسیاں بھیݨاں۔ یا حسین، کر آ تیاری، میں مصائب پڑھاں، کر آ تیاری۔ اللہ اکبر، بسم اللہ کراں۔ اللہ اکبر۔ فرمیندے ہن، میرا ٻچڑا، میں تیر کڈھݨا ہے۔ اصغر دی آواز آندی ہے، بابا رکیندا نہ۔ ہݨ جیڑھے ماتمی او حلقے دے سر تے ہتھ آوے، جیڑھے حلقے دے ماتمی نہیں، عزاداراں دے سینے دے ہتھ تے ویݨ۔ جس ویلے میں نوکر عرض کریساں، شبیہ جھولا حسرت ہے علی اصغر دی پاک اماں دی۔ مولا سید قمر عباس شاہ صاحب، مہدی شاہ جتنے بے اولاد ہن، میرا مالک اس شہزادے دے واسطے ہی ماتمی عطا فرما۔ سید دی آواز آندی، اصغر۔ جی میرا مظلوم بابا۔ فرمیندن، ٻچڑا میں تیر کڈھݨا ہے۔ سارے ہک واری ہائے کرو چا، میں کوئی نہیں تہاݙے پیسیاں دی لوڑ، تہاݙی واہ واہ دی، ہائے کرو چا سارے۔ ہائے کرو تے میں ویݨ کراں۔ بی بی سانوں ہنج دی خیرات عطا فرما۔ میرے مولا فرمیندن، ٻچڑا میں تیر کڈھݨا ہے۔ اصغر دی آواز آندی ہے، بابا رکیندا نہ، ہک میری من۔ ہائے کر تے میں ویݨ کراں۔ سید دی آواز آندی ہے، ݙسا۔ اصغر آہدا، بابا منت لا، ݙاݙا ابراہیم بلا۔ ݙاݙا اسماعیل بلا، ابراہیم نوں آکھ آ ویکھ، میری اکھیں تے پٹی کوئی نہیں۔ ہائے کر چا جیڑھے سنی بھرا جی، بسم اللہ۔ ݙاݙا اسماعیل بلا، اونوں آکھ آ ویکھ، میرے ٻچڑے دے ہتھ پیر ٻدھے ہوئے کوئی نہیں۔ اصغر آہدا، منت لا، نجف اچوں ݙاݙا علی بلا۔ اونوں آکھ آ ویکھ، خیبر دا در پٹݨا سوکھا ہے جی، یا 6 مہینیاں دے ٻچڑے دی گردن اچوں تیر کڈھݨا؟ آواز آندی جی، بسم اللہ جی۔ جی ویݨ کر کے ہر بندے دا سر تے ہووے۔ سید دی آواز آندی ہے، ٻچڑا آدم توں لے کے نالے تائیں سارے نبی آئے ہوئے نے۔ اصغر دی آواز آندی ہے، بابا میری گردن اتے پھیر جتھے ݙاݙا اسماعیل ہے۔ شبیر گردن پھیری، اصغر دے لب ہلے نے۔ آواز آندا، ݙاݙا اسماعیل، تہانوں ویلا یاد ہوسی جݙاں ݙاݙا ابراہیم تینوں مقام منیٰ اچ لے ڳئی ہئی۔ ݙاݙا تیرے ہتھ پیر ٻدھے ہائے، تیری گردن تے چھری رکھی ہائی، جنت دا دنبہ آیا ہئی، توں بچ ڳیا ہوں۔ ݙاݙا جݙاں گھر ڳیا ہوں، تیری ماء ہاجرہ نشان ݙٹھا ہئی، زمین تے جھݨی ہائی تے مر ڳئی ہائی۔ اصغر آہدا، ماء دا صبر ݙٹھا ہو، ذرا میریاں بھیݨاں دو۔ آواز آندے، 4 سالاں دی بھیݨ ہے، آہدی ہے، ٻاہر کیویں جی؟ انج نہیں، جیویں بی بی عطا کیتی ہے، انج رو جی۔ آواز آندا، 4 سالاں دی بھیݨ ہے جیڑھی آہدی ہے، ٻاہر کیویں آواں، میں وݙی پردہ۔ جی بسم اللہ، جی بسم اللہ، نگاہ میݙے رکھے۔ آواز آندا، آدم توں لے نالے تائیں ہر نبی روندا ودا ہے۔ اللہ ڄاݨدا منہ دے بھار شبیر ٻچڑے لٹائے۔ تساں کفن اچ رووݨے، تہاݙی اکھیں گواہی پئیاں ݙیندیاں۔ اللہ ڄاݨدا ہے گردن اچ جیویں جو تیر لڳویا ہئی، کھٻا ہتھ کڈھ تے سڄا تیر اچ پائے۔ حالے تیر نوں ہلاوا نہیں ݙتا، کالے برقعے جدوں ہتھ ظاہر ہوئے، جیڑھے صغیر دی کڈھ دے آواز آندا، کڈھ تیر وے پترا مویا شبیر۔ یا حسین! سید آہدے کون ہے؟ بی بی آہدی ہے ݙاݙیاں نوں پوترے وݙے پیارے ہووے۔ بی بی آہدی ہے میتھوں بقیہ چھٹ ڳئی ہے۔ جی، ویݨ ویݨ سوہݨے لڳدن۔ جی، جی، بسم اللہ، لے آؤ جھولا پاک صغیر دا، سر دا ماتم۔ جی، جی بھائی ضیغم، میں نوکر ہاں۔ جی، بسم اللہ، آواز آندا پاسے دا درد بھل ڳئی ہے۔ جی، بسم اللہ، نگاہ میں تے رکھے تے وت معجزہ میں مصلے تے ملیا ہے۔ آواز آندا کڈھ تیر، میں بقیہ چھوڑی ودی ہاں۔ اللہ ڄاݨدا تیر کڈھݨ دے بعد میرے پیر شبیر ٻچڑے نوں انج چائے، اصغر دی گردن لٹکی ہوئی ہے۔ آہدے کھلن کیویں لے ونڄاں، ماں مرݨ توں پہلے مر ویسی۔ اللہ ڄاݨدا ہے، بسم اللہ کراں، شالا کہیں دا جھولی آلا نہ ٹرے، کوئی تاں اولاد آلا ٻیٹھا ہوسی۔ جݙاں جھولیاں آلا ٹرے، ذکر دی قسم، ماواں جیوݨ جوڳیاں نہیں ہوندیاں۔ بزرگ پڑھدے ہن، ہوندی اوکھی موت او ناداناں دی، جیڑھے ٻول نہ ڄاݨ۔ یا حسین! ٻولی او تر تر ویہدن، او ماواں دو جݙاں جند رہ ویندی اے۔ او میں صدقے ونڄاں علی اصغر توں، جیڑھا ٻول نہ ڄاݨ۔ جی۔ آ ڳیا ہے، آ ڳیا خالی جھولا میرے غریب امام دے ٻچڑے دا۔ جی بسم اللہ، جی سید، جی بسم اللہ، سید زادہ اڄ اجڑ ڳئے ہو۔ شالا ہݨ گھر وس پونے، 12ویں دا ظہور ہووے۔ شالا اصغر دی ماں دھپ توں چھاں تے آوے۔ شالا اکبر دی بھیݨ علی اکبر نوں پلو۔ جی۔ یا حسین جی، جی بسم اللہ، جی بسم اللہ، اللہ ڄاݨدا نگاہ میں تے رکھیا ہے۔ سر دا پرسہ میریاں دھیاں بھیݨاں، ہتھ نپ لو، ہتھ نپ لو۔ اللہ ڄاݨدا ٻچڑے دی لاش بی بی اتھے لے آئی ہے جتھے جھولا بھی ہے۔ 4 سالاں دی سیدزادی نال، سیدزادہ، اے کیڑھا چولا ہے؟ ہائے، ہر عزادار سر دا ماتم۔ اے چولا اے سرخ رنگ دا کیوں ہے؟ ماں دو پوائے۔ بی بی آہدی میں نشانی سنبھال۔ اے پہلا چولا جیڑھا ماں پوایا ہئی۔ سیدزادی ہے، بابے توں منگدا رہی ہے، ملیا نہیں۔ آکھو جا میری سیݨ سیدزادی اولاد زہرا، اڄ لے آئی ہے، مگر پیوݨ آلا کوئی نہیں۔ او پیوݨ آلا ٹر ڳیا۔ یا حسین، سر دا ماتم، میں ویݨ کرینداں، سر دا ماتم۔ سیدزادہ زخمی چولا، سیدزادی نوں میں عرض کرینداں، جھولے تے رکھے۔ جھولے دے وچ رکھاؤ۔ ݙوری ہلاویں تے میں ویݨ کراں، یا سیدہ۔ بی بی the آواز آندی ہے، مولا، منت لا ٻچڑے دی لاش ول ݙے۔ نگاہ میں تے رکھیا ہے، ٻچڑے دی لاش لے ڳئے، بی بی جھولے چ رکھی ہے، ݙور ہلاوݨی شروع کیتی ہے۔ کوئی ویلا یاد آئے، ݙوری چھٹ ڳئی ہے۔ آہدی ٻیٹھی ہے، پیا تارا فجر ماتم دا چڑھسی اصغر، پئے مرغ ٻولیسن ٻولی معمول مطابق۔ سارے سر دا پرسہ ݙے۔ میں مولا توں ہنج پیندا، زندگی دا پتہ نہیں، متاں میری چھیکڑی ہووے، متاں تہاݙے چوں کہیں دی چھیکڑی ہووے۔ اللہ ڄاݨدا ایہو ویلا ہووے ہا۔ زندان اچ اٹھی کے بی بی سڄے کھٻے ہتھ ماریا۔ ادھ رات دا ویلا ہے تے رسیاں آلے ہتھاں نال ماں ماتم کیتا ہے۔ اللہ اکبر دے پالݨ والی آہدی ہے، بھرڄائی خیر ہے؟ بی بی آہدی ہے، بھرڄائی ہݨے میں خواب ݙٹھا ہے۔ آواز آندے، کیڑھا خواب جیڑھا کفن اچ رووݨا ہے؟ رنی اصغر دی ماں رسیاں آلے ہتھ منہ تے مارے نے۔ آہدی ٻیٹھی ہے، پچھلی رات اصغر دا ڳلا زخمی، میکوں اماں سݙیندا روندا، عرقاں دے سہارے تے ودا جھولا ڳلیندا۔ آؤ سید آؤ، سلطان پیو تے سلطان پترو، آؤ وارث مدام ہو سیدو، تہانوں بے موسمی لٹ پئے ڳئی ہے۔ انہاں کمینیاں ناچ نائیکے آ ڳیا، سر بہادر رووݨا اکتر کیوں ہے؟ اے کمینہ آہدا میں ݙٹھا ہے حسین اصغر نوں دفنائے۔ عمر ابن سعد آہدا نیزے لے آؤ۔ اللہ ڄاݨدا 11 گز نیزے آئے، جیڑھے زمین اچ نہیں، ماں دے جگر اچ۔ اے کمینے نیزہ چایا ای، کلھا نیزہ ناہی، اصغر دی لاش۔